بسم اللہ جی، السلام علیکم جی، امید کرنے ٹھیک ٹھاک ہوسو، بس راضی ہوسو، اللہ تعالیٰ حفظ و امان چ ہوسو۔ میں تساں نا دوست فائد بسم، تکنے کشمیر یوٹیوب چینل۔ تے تساں سارے کی ساڑی طرفوں، تساں سارے کی ایک باری پھر عید مبارک۔ تے ماشاءاللہ تکی سکنے ہو سارے بندے فوٹو چھکانے لگے ہوئے۔ تے اے ہن عیدی نی تیاریاں کرنے لگے ہوئے۔ علی صاحب، کس طرح نا موسم ہے؟ موسم ماشاءاللہ جی بڑا سوہنا ہے، کوئی گرمی شرمی کوئی نہیں، بارش نا موسم ہے۔ تے سارے ایک باری عید مبارک دسی جو اوپر دیسی بھیناں بھراواں۔ تے ماشاءاللہ اپنے رمضان صاحب نے فوٹوگرافی پر اس ویلے بیٹھے ہوئے ادھر، تے راجہ انس پال صاحب نے۔ ماشاءاللہ یہ موسم بعد تو سپیشل عیدی مارے آئے۔ جناب، تساں کچھ بولنا چاہنے ہو؟ جی، جی، عید مبارک۔ اے تساں کی عید مبارک آخنے۔ اج نی ویڈیو کرنے آں سٹارٹ، تے جلنے آں مسجد آلے پاسے تے پڑھنے آں نماز، تے ایک باری پھر تساں سارے شان ہے، اس کے لیے یہ مبارک مہینہ اس کے لیے باعث بخشش بن گیا۔ جس نے اس کے روزوں کو صحیح طریقے سے رکھا، جس طرح روزے رکھنے کا حق ہے، یہی مبارک مہینہ اس کے لیے بخشش کا ذریعہ بن جاتا ہے۔ اللہ کریم حضور کے صدقے میں ہم سب کے حال کا کرم فرمائے، مبارک مہینہ ہمارے لیے بخشش کا ذریعہ بنائے، اور بالخصوص آج کا یہ مبارک دن اللہ پاک حضور کے اپنے یار دے بیلے وچوں، اپنے یار دے بیلے وچوں تمبے پٹ پٹ کھائیے، تمبے پٹ پٹ کھائیے۔ غیر ملک دے باغاں وچوں کدی میوے لین نہ جائیے۔ غیر ملک دیاں باغاں وچوں کدی میوے لین نہ جائیے۔ بیلی تے سب جگ بیلی، توں بیلی تے سب جگ بیلی، ان بیلی وی بیلی۔ سجنا باجھ محمد بخشا سنجی پئی اے حویلی۔ سجنا باجھ محمد بخشا سنجی پئی اے۔ اعتکاف بھی اٹھیا ہوا ہے۔ بزی بندے نہیں، روزے رکھنے کوئی نہیں، کوئی بندہ جانا تراویح پڑھنے۔ سارے مومن عید مبارک۔ اے جی عزیز بھائی۔ عید مبارک جی، عید مبارک سارے۔ نہیں، ایسے ملا۔ صحیح ہے۔ بڑے زیادہ فیض نہیں ہے جی اپنا۔ پھر وہ کالے آنے گئے ہو۔ ہاں؟ ہاں، چلو ٹھیک ہے۔ رضوان ملسیں، رضوان ملسیں۔ ویٹ کرنے پاکستان۔ کیا حال ہے؟ ماشاءاللہ جی، کوئی میسج دیسو اپنے بندے تکنے آلے؟ سر جی، بالکل، تساں کی پراپر انٹرویو دیساں۔ انشاءاللہ عید کے بعد۔ عید بعد؟ جی ہاں۔ کون جی؟ مجھے عید دو، مجھے عید دو۔ ہاں بیبی، انو۔ واو۔ واو۔ Oh, thank you. Thank you. عید مبارک۔ بولو۔ عید مبارک۔ بس یہ جا گئے دو، نکلے دو جنے۔ کدھر گھر پھری رہے اس بارے؟ اساں مسے جا گئے جی، اساں صحیح ہے، اساں کوئی تے بڑی نیندر سیدھا ہے، اے جنا نا۔ اک نا زیزو۔ یہ گل تے گل ہے، دلدار نے بارے ککھ نہیں پانا۔ جوان ہے۔ اک نا زیزو۔ اک نا زیمو۔ تے میں بھی ہتھماں پر گیا سا، تو تے اینڈ ٹائم پر ہتھماں تک بہت زیادہ ٹائم پہنچنے ہونا۔ میں چلو، چلو، سب کا سب یا شیخ ہے، فعال اندہ معافی۔ او اچھا جی۔ صبح صبح ٹائم ہے جی، مارے دو فین آئی گئے۔ انہیں پوچھنے کہ جا تو آ۔ نہیں، ترے ہوئی ہے۔ ایک فین اس کو میں رہا۔ یہ سر فین سارے کر جا تو سر ویڈیو سے تک نہیں ہو۔ اتھوں آئے تو اتنا سیٹ لانے، میں لندن جا رہا نا، میں پر اتھوں آئے ہاں۔ جان یہ سر سیٹ لا چھوڑنے کے میں لندن جا رہے ہیں۔ چپراسی نے جاب کرنے، منی لندن۔ انہیں جاب بہت سخت ہے۔ سیری جائی رہے ہو۔ اپنے ایک مونو جٹ صاحب ماشاءاللہ، مونی جٹ۔ انہاں نال ملاقات کرنے والے جائی رہے ہیں۔ یہ اپنے رشید صاحب بھی جانے۔ اگر رشید صاحب کے پاس تو بہت مشکل۔ یہ بھی آ رہے ہیں، عید اچھی جائی ہے رشید صاحب۔ بہت خوبصورت قسم کا موسم ہے۔ عوام کا رش اتنا زیادہ ہے، بہت زیادہ ہے، بہت زیادہ ہے۔ اور پر تکے جان فین، پر بھائی دے بیٹھے، فین خالی کر کے دے کے۔ کہ ایم سی نا ایریا ہے۔ تے اس جا پہ وقت ہی گزرنا ہے۔ تو جلے مانو صاحب نال ملاقات کرنے ہیں، ملاقات کرنے ہیں۔ اچھی شخصیت ماشاءاللہ اس علاقے چ، انہاں نے ملاقات۔ ماشاءاللہ بہت بڑی شخصیت، جو بہت بڑے یوٹیوبر، خطے کی شان پہچان راجہ محسن خان، وہ مل گئے ہم سے ملاقات کے لیے۔ تو ماشاءاللہ کہ انہاں نے واقعی ملکاں آلے پیپر لگے ہوئے ہیں جی اپر، انہاں پیپر نہیں لوائے تو دھوڑ پینی ہے۔ یہ رہ گئے رمضان صاحب نے موٹر سائیکل ہے جی، انہاں پیپر شیپر اس طرح لائے ہیں۔ تے ادھر ملاقات ہونی ہے، اصل ہم سکین سکین ملے تے ادھر کافی ملے۔ محسن صاحب، کدھر جائی رہے ہو؟ اچھا، تساں گھر جلے ہو، تساں دوبارہ جلے ہو۔ تو ہن جلساں اگے جی، تے پھر مانو صاحب نال بلانے آں تساں کی۔ یہ جونو، اوئے مانو نہیں۔ بسم اللہ جی، اساں مانی صاحب نے گھر پہنچے آں، ہن چاٹ کھانے آں۔ خوبصورت قسم کا موسم ہے۔ بسم اللہ جی، ساڑے نال ہن پہنچی آئے آں اساں سیری کراسیاں نے وچ۔ تے ساڑے دوست دھونی ریپ لبھی گئے، تے اک 1.5 منٹ نا ریپ سننے آں جی، سوہنا جیا۔ ہوئی جا جنہاں نے۔ یہ میرے نال میرے یار، جیویں پورے ننگے ہتھیار، بندے مار کے ہوئے نے فرار، اج آئے نے کراس وچ، ہن آپاں کڈ دینے ویر، نالے میرے نال میرے یار، جیویں کڈ دے آ فیر، نالے کھوئی ریٹے وچ گل پوری قائم ہے، گھوڑے دے منڈے نہیں کدے کسے اتے کردے رحم ہے، نالے کراس والے آں تے گھوڑے والے آں دی یاری پوری قائم ہے۔ جدوں دا وی میں نے کیتا شروع ریپ، اس دن تو دوئے میرے بھرا میرے نال، آپاں کر دتی اک کمال۔ پوری کشمیر انڈسٹری نوں آپاں اک سال وچ گھمایا۔ آئے کنے کھلاڑی، کوئی مائی دا لال ساڈے ورگا نہیں آیا۔ اے لوکاں کنا زور لگایا، پر فیضی ورگا، رمضان ورگا تے دانی ورگا کوئی بن نہیں ہو پایا۔ تے ماشاءاللہ جی، دانی ریپر انہاں یوٹیوب چینل اگے اساں کئی واری دسیا سی، دانی ریپر 81۔ تے انہاں چینل پلیز سبسکرائب کرو اور انہاں نے سانگ سنو اور سپورٹ کرو۔ اے ماشاءاللہ جی، راجہ محسن صاحب، اے راجہ رمضان صاحب آئی گئے۔ جلدی لا۔ محسن صاحب نے گھر پہنچی آئے ہیں۔ ماشاءاللہ، بہت خوبصورت قسم کا موسم ہے۔ اللہ پاک کی بڑی شکر ہے۔ ٹائم شروع ہو گیا ہے۔ تو ہم ابھی آ رہے ہیں، محسن صاحب کے گھر جا رہے ہیں۔ تو ابھی چلتے ہیں، آپ کو ادھر کے نظارے دکھاتے ہیں۔ یہ محسن ڈان۔ یہ ہے محسن کے رنگ کشمیر۔ یہ ان کا ٹائر پنچر ہے، جو یہ بائیک ہے ان کا، جو ابھی نیو لیا ہے۔ محسن کے عجیب عجیب رنگ، کشمیر رنگ کے سنگ۔ یہ جو ہے، یہ کالا ٹینکی ٹاپو والا ہے۔ رمضان، تم کیوں رک رہے ہو؟ گھر۔ انس صاحب، آئیے۔ تے ہن جلنے اتھے سردی آنے ادھر بڑی ہے، کوئی ہیٹر شیٹر آنے لان۔ اے تکی سکنے ہو۔ اے گیرج ہے، اتھے انہاں نے محسن صاحب نی لاری کھلتی ہے۔ انہاں اک نواں بائیک آندا، اس نا ٹائر پنچر ہوئی گیا راہ چ۔ تے ہن جلنے اندر ہے محسن صاحب جی اپنے، ماشاءاللہ۔ اے رایا محسن، کھریٹے کی شان، گورا کی پہچان۔ ماشاءاللہ۔ ٹھیک ہو سر؟ اور؟ ماشاءاللہ، محسن صاحب نے گورا کی پہچان، کھریٹے کی شان، وہ ملنے آ گئے۔ ماشاءاللہ جی، عیدی نا چند نظر آئی گیا۔ اے تکی سکنے ہو، خوبصورت قسم کا چند۔ ماشاءاللہ جی، ہن بڑی بھکھ لگی ہوئی ہے۔ انس صاحب نے گھر پہنچے ہیں، انس صاحب نے دوست سن، محسن صاحب تساں پچھے تکے۔ انس صاحب نے دوستاں نے گھر گئے ہو۔ یہ انس صاحب نے فین فالوئنگ سی ساری۔ ہمارے یہاں اسپیشل بریانی آئی ہے۔ بہت پسند ہے انہیں بریانی۔ تے امید کرنے تساں یہ ساری اج نی ویڈیو اچھی لگی ہوسی۔ پلیز اگر اچھی لگی ہے عید نی ویڈیو، لائک کرو، کمنٹ کرو، شیئر کرو، سب کچھ بونے جو نے وہ اپنے فین کی۔ نہیں جی، ایسا کیا بات ہے؟ یہ کس طرح عید گزری ہے تساں؟ ٹھیک ہے، اسی بھی۔ کنیاں یونیورسٹی چھٹیاں تساں؟ یونیورسٹی 10۔ ماشاءاللہ۔ تے عامر صاحب انہاں یوٹیوب چینل ہے، کیا نام سی اس نا؟ یوٹیوب نا چینل ہے، تقریباً 10,000 سبسکرائبر ہے، باقی جیہڑے نا مائنس نے وچ۔ تے انشاءاللہ جلدی ملساں پارٹ 2 وچ۔ اللہ حافظ، السلام علیکم۔ تے احمد ادھر تک۔ منو بھائی نے جی، فین انہاں نے۔ اے بچپن نے جگری یار ہیں، آپ پڑھنے رہے، ماشاءاللہ ڈاکٹر بنی گئے۔ تے انہاں کی نال بات کریے، انہیں پیٹی درد میرا سی گھر آنی جلو گھر۔ تے انشاءاللہ ملساں اگلی ویڈیو، اللہ حافظ، السلام علیکم۔ پڑھی ہیں تے باقی جے نہ تو انہیں روڑی ہے۔ کوئی نہیں، یہ نہیں۔ ہاں، تساں کلاس وچ کہڑا بندہ اگے گیا جی؟ ایک سچ دسی یارو عوام۔ بس ہن بند کر۔ 50، 60 بجے ہوئے اس نوں۔ ڈاکٹر نے سارا صرف تاڑی۔ ہم دی تو سب پیچھے رہے۔ اے نہیں کتھا پیچھے ہے جی۔ اے سارے کہہ رہے ہیں، ملے، اللہ حافظ۔